أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 21-سۈرە، ئەنبىيا. مەككىدە نازىل بولغان، 112 ئايەت. ناھايىتى شەپقەتلىك، مېھرىبان ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن. كىشىلەرگە ئۇلارنىڭ ئەمەللىرىدىن ھېساب ئېلىنىدىغان ۋاقىت، يەنى قىيامەت يېقىنلاشتى. ھالبۇكى، ئۇلار غەپلەتتىدۇر. قىيامەت توغرۇلۇق ئويلىنىشتىن يۈز ئۆرۈمەكتىدۇر. ئۇلارغا پەرۋەردىگارى تەرىپىدىن قۇرئاندا يېڭى ۋەز-نەسىھەت نازىل بولسىلا، ئۇلار ئۇنىڭغا مەسخىرە قىلغان ھالدا قۇلاق سېلىشىدۇ. ئۇلارنىڭ دىللىرى ئاللاھنىڭ كالامىدىن غەپلەتتىدۇر. كاپىرلار ئۆزئارا: «بۇ، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام، پەقەت سىلەرگە ئوخشاش ئاددىي بىر ئىنسان، سىلەر سېھىرنى كۆرۈپ تۇرۇپ، ئۇنى قوبۇل قىلامسىلەر؟» دەپ يوشۇرۇن سۆزلىشىدۇ. پەيغەمبەر ئېيتتى: «پەرۋەردىگارىم ئاسمان زېمىندا ئېيتىلغان سۆزلەرنى بىلىپ تۇرىدۇ. ئاللاھ سۆزۈڭلارنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، ئەھۋالىڭلارنى بىلىپ تۇرغۇچىدۇر.» كاپىرلار قۇرئان سېھىردۇر دەپلا قالماستىن، بەلكى ئۇ مۇھەممەدنىڭ قالايمىقان چۈشلىرىدۇر، بەلكى ئۇنى ئۆزى ئويدۇرۇپ چىقارغاندۇر، بەلكى ئۇ شائىردۇر، ئىلگىرىكى پەيغەمبەرلەرگە ئوخشاش بىزگە بىرەر مۆجىزە كەلتۈرسۇن دېيىشتى. ئۇلاردىن ئىلگىرى بىز ھالاك قىلغان شەھەرلەردىن، يەنى ئاھالىسىدىن ھېچقايسىسى ئىمان ئېيتمىغان تۇرسا، مۆجىزىلەرنى كۆرسەتسەك، ئۇلار ئىمان ئېيتامدۇ؟ ئى مۇھەممەد، سەندىن ئىلگىرى پەرىشتىلەرنى ئەمەس، پەقەت ئادەملەرنىلا پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق. ئۇلارغا ۋەھىي قىلدۇق. ئەگەر بۇنى بىلمىسەڭلار، ئەھلى ئىلىمدىن سوراڭلار. پەيغەمبەرلەرنى تاماق يېمەيدىغان جەسەت قىلغىنىمىز يوق. يەنى ئۇلار بارلىق كىشىلەرگە ئوخشاش يەيدۇ، ئىچىدۇ. ھەمدە ئۇلار دۇنيادا ئۆلمەي مەڭگۈ قالىدىغان بولغىنى يوق. يەنى ئۇلارمۇ بارلىق كىشىلەرگە ئوخشاش ۋاپات بولىدۇ. ئاندىن ئۇلارغا پەيغەمبەرلەرگە ياردەم بېرىش، ئۇلارنى ئىنكار قىلغانلارنى ھالاك قىلىشتىن ئىبارەت ۋەدىمىزنى راست قىلىپ بەردۇق. ئۇلارنى ۋە بىز خالىغانلارنى قۇتقۇزدۇق. كۇفردا ۋە گۇمراھلىقتا ھەددىدىن ئاشقۇچىلارنى ھالاك قىلدۇق. سىلەرنىڭ شان-شەرىپىڭلارنى ئۆز ئىچىگە ئالغان كىتابنى، يەنى قۇرئاننى سىلەرگە ھەقىقەتەن نازىل قىلىپ بەردۇق. بۇنى چۈشەنمەمسىلەر؟ بىز ئاھالىسى كۇففار بولغان نۇرغۇن شەھەرلەرنى ھالاك قىلدۇق. ئۇلاردىن كېيىن ئورنىغا باشقا قەۋمنى پەيدا قىلدۇق. ئۇلار بىزنىڭ ئازابىمىزنىڭ كەلگەنلىكىنى ھېس قىلغان چاغدا ئۇشتۇمتۇت قاچىدۇ. پەرىشتىلەر ئۇلارغا مەسخىرە قىلىپ ئېيتتى: «قاچماڭلار، باياشات تۇرمۇشۇڭلارغا، تۇرالغۇ جايلىرىڭلارغا قايتىڭلار. سىلەردىن مۇھىم ئىشلاردا مەسلىھەت سورىلىشى مۇمكىن.» ئۇلار: «ۋاي ئىسىت، ھەقىقەتەن بىز زالىم بوپتۇق» دېيىشتى. ئۇلارنى ئورۇلغان زىرائەتتەك ھالاك قىلىپ، جانلىرىنى ئالغىنىمىزغا قەدەر، ئۇلار يۇقىرىقى پەريادنى تەكرارلاپ تۇرىدۇ. بىز ئاسماننى، زېمىننى ۋە ئۇلارنىڭ ئارىسىدىكى نەرسىلەرنى ئويناپ ياراتقىنىمىز يوق. يەنى ئۇلارنى بىكار ياراتماستىن، قۇدرىتىمىزنىڭ ئالامەتلىرى سۈپىتىدە ياراتتۇق. ئەگەر بىز ئىچ پۇشۇقى قىلماقچى بولساق، قېشىمىزدىكى نەرسىلەر بىلەن قىلاتتۇق. ئەگەر شۇنى ئىرادە قىلغان بولساق، لېكىن بۇ ئۇلۇغ زاتىمىزغا مۇھال بولغانلىقتىن، بۇنداق قىلىشنى ئىرادە قىلمىدۇق. بىز ھەق ئارقىلىق باتىلغا ھۇجۇم قىلىمىز. ھەق باتىلنى يوقىتىدۇ. باتىل ناگاھان يوقىلىدۇ. ئەي كۇففارلار جامەسى! ئاللاھ ئاسمان زېمىننى بىكارغا ياراتقان دېگەندەك سۆزلىرىڭلار سەۋەبلىك سىلەرگە ۋاي! ئاسمانلاردىكى ۋە زېمىندىكىلەرنىڭ ھەممىسى ئاللاھنىڭ ئىلكىدىدۇر. ئاللاھنىڭ دەرگاھىدىكىلەر، يەنى پەرىشتىلەر، ئاللاھنىڭ ئىبادىتىدىن تەكەببۇرلۇق قىلىپ باش تارتمايدۇ ۋە ھېرىپمۇ قالمايدۇ. ئۇلار كېچە-كۈندۈز تەسبىھ ئېيتىدۇ، بوشاشمايدۇ. ئۇلار، يەنى مۇشرىكلار، زېمىندىكى نەرسىلەرنى ئىلاھ قىلىۋالدى. ئۇلار ئۆلۈكلەرنى تىرىلدۈرەلەمدۇ؟ ئەگەر ئاسمان زېمىندا ئاللاھتىن باشقا ئىلاھلار بولسا ئىدى، كائىناتنىڭ تەرتىپى ئەلۋەتتە بۇزۇلاتتى. ئەرشنىڭ پەرۋەردىگارى ئاللاھ ئۇلارنىڭ سۈپەتلىگەن نەرسىلىرىدىن پاكتۇر. ئاللاھنىڭ قىلغانلىرىدىن سوئال-سوراق قىلىنمايدۇ. ئۇلاردىن سوئال-سوراق قىلىنىدۇ. ئۇلار ئاللاھنى قويۇپ، باشقا مەبۇدلارنى ئىلاھ قىلىۋالدىمۇ؟ ئېيتقىنكى، بۇنىڭغا دەلىلىڭلارنى كۆرسىتىڭلار. مانا بۇ مەن بىلەن بىللە بولغانلارنىڭ كىتابى، يەنى قۇرئاندۇر ۋە مەندىن ئىلگىرىكىلەرنىڭ تەۋرات، ئىنجىل قاتارلىق كىتابىدۇر. ئۇلارنىڭ تولىسى ھەقنى ئۇقمايدۇ. ئۇلار تەۋھىدتىن يۈز ئۆرۈگۈچىلەردۇر. ئى مۇھەممەد، سەندىن ئىلگىرى ئەۋەتىلگەن پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىگە مەندىن باشقا ھېچ مەبۇدى بەرھەق يوقتۇر، ماڭىلا ئىبادەت قىلىڭلار دەپ ۋەھىي قىلدۇق. ئۇلار، يەنى مۇشرىكلار، ئاللاھنىڭ پەرىشتىلەردىن بالىسى بار دېيىشتى. ئۇنداق ئەمەس. ئاللاھ بۇنىڭدىن پاكتۇر. پەرىشتىلەر ئاللاھنىڭ ھۆرمەتلىك بەندىلىرىدۇر. ئۇلار، يەنى پەرىشتىلەر، ئاللاھقا ئالدى بىلەن سۆز قىلىشقا پېتىنالمايدۇ. ئۇلار ئاللاھنىڭ ئەمرى بويىچە ئىش قىلىدۇ. ئاللاھ ئۇلارنىڭ قىلغانلىرىنى ۋە قىلماقچى بولغانلىرىنى بىلىپ تۇرىدۇ. ئۇلار ئاللاھ رازى بولغانلارغىلا شاپائەت قىلىدۇ. ئاللاھنىڭ ھەيۋىسىدىن تىترەپ تۇرىدۇ. ئۇلاردىن كىمكى، «مەن ئاللاھتىن باشقا ئىلاھمەن» دەيدىكەن، ئۇنى دوزاخ بىلەن جازالايمىز. زالىملارنى شۇنداق جازالايمىز. كاپىرلار بىلمەمدۇكى، ئاسمانلار بىلەن زېمىن بىر-بىرىگە تۇتاش ئىدى. ئۇلارنى ئايرىۋەتتۇق. ھەممە جانلىق مەۋجۇداتنى سۇدىن ياراتتۇق. ئۇلار ئاللاھنىڭ قۇدرىتىگە ئىشەنمەمدۇ؟ يەر تەۋرەپ ئۇلارنىڭ خاتىرجەمسىز بولماسلىقى ئۈچۈن بىز زېمىندا تاغلارنى ياراتتۇق. ئۇلارنى سەپەردە كۆزلىگەن مەقسەتلىرىگە يېتىۋالسۇن دەپ، تاغلاردا كەڭ يوللارنى ياراتتۇق. ئاسماننى بىز بىخەتەر ئۆگزە قىلدۇق. ھالبۇكى، ئۇلار، يەنى مۇشرىكلار، ئاسماندىكى كۈن، ئاي، يۇلتۇزلارغا ئوخشاش ئاللاھنىڭ بارلىقىنى ۋە ئۇنىڭ قۇدرىتىنى كۆرسىتىدىغان ئالامەتلەردىن يۈز ئۆرۈگۈچىلەردۇر. ئاللاھ كېچىنى ۋە كۈندۈزنى، كۈننى ۋە ئاينى ياراتتى. ئۇلارنىڭ ھەر بىرى ئۆزىگە خاس پەلەكتە سەير قىلىدۇ. ئى مۇھەممەد! سەندىن ئىلگىرى ئىنسانلاردىن ھېچ كىشىنى مەڭگۈ ياشاتقىنىمىز يوق. سەن ئۆلسەڭ، ئۇلار مەڭگۈ ياشامدۇ؟ ھەر بىر جان ئۆلۈمنىڭ تەمىنى تېتىغۇچىدۇر. سىلەرنى بىز يامانلىققا مۇپتىلا قىلىش، ياخشىلىق بېرىش ئارقىلىق سىنايمىز. سىلەر بىزنىڭ دەرگاھىمىزغا قايتىسىلەر، ئەمەللىرىڭلارغا يارىشا جازالايمىز. كاپىرلار سېنى كۆرگەن چاغدا، «سىلەرنىڭ مەبۇدلىرىڭلارنى ئەيىبلەيدىغان ئادەم مۇشۇمۇ؟» دېيىشىپ سېنى مەسخىرە قىلىشىدۇ. ھالبۇكى، ئۇلار مەرھەمەتلىك ئاللاھ تەرىپىدىن نازىل بولغان قۇرئاننى ئىنكار قىلىشىدۇ. ئىنسان ئالدىراڭغۇ يارىتىلغان. سىلەرگە ئالامەتلىرىمنى، يەنى ماڭا ئاسىيلىق قىلغانلارنى جازالىيالايدىغانلىقىمنى كۆرسىتىمەن. ئۇنىڭ ۋاقتى سائىتىدىن بۇرۇن مېنى ئالدىرىتىپ كەتمەڭلار. ئۇلار، «سۆزۈڭلاردا راستچىل بولساڭلار، بۇ ۋەدە، يەنى بىزگە ۋەدە قىلىنغان ئازابنىڭ يۈز بېرىدىغان ۋاقتى قاچان؟» دېيىشىدۇ. ئەگەر كاپىرلار بۇ چاغدا يۈزلىرىدىن، دۈمبىلىرىدىن ئازابنى دەپئى قىلالمايدىغانلىقلىرىنى ۋە ھېچقانداق ياردەمگە ئېرىشەلمەيدىغانلىقلىرىنى بىلسە ئىدى، ئازابنىڭ بالدۇر يۈز بېرىشىنى تەلەپ قىلمايتتى. لېكىن قىيامەت ئۇلارغا تۇيۇقسىز كېلىدۇ-دە، ئۇلارنى ھەيرەتتە قالدۇرىدۇ. ئۇلار قىيامەتكە قارشىلىق كۆرسىتەلمەيدۇ. ئۇلارغا تەۋبە قىلىۋېلىش ۋە ئۆزرە بايان قىلىش ئۈچۈن مۆھلەتمۇ بېرىلمەيدۇ. سەندىن ئىلگىرى ھەقىقەتەن نۇرغۇن پەيغەمبەرلەر مەسخىرە قىلىندى. ئۇلارنى مەسخىرە قىلغۇچىلارغا مەسخىرە قىلغانلىقىنىڭ جازاسى بولغان ئازاب نازىل بولدى. ئى مۇھەممەد! مەسخىرە قىلغۇچىلارغا، «سىلەرنى كېچىدە ۋە كۈندۈزدە مەرھەمەتلىك ئاللاھنىڭ ئازابىدىن كىم ساقلايدۇ؟» دېگىن. بەلكى ئۇلار پەرۋەردىگارىنىڭ كالامىدىن يۈز ئۆرۈگۈچىلەردۇر. ئۇلارنىڭ بىزدىن باشقا ئۆزلىرىنى قوغدايدىغان مەبۇدلىرى بارمۇ؟ ئۇلارنىڭ چوقۇنۇۋاتقان مەبۇدلىرى ئۆزىنى قوغداشقىمۇ قادىر بولالمايدۇ. بىزنىڭ ياردىمىمىزگىمۇ ئېرىشەلمەيدۇ. ئۇلارنى، يەنى مۇشرىكلارنى ۋە ئۇلارنىڭ ئەجدادلىرىنى دۇنيانىڭ مال-مۈلكىدىن بەھرىمەن قىلدۇق. ھەتتا شۇ نېمەت ئىچىدە ئۇلارنىڭ ئۆمرى ئۇزۇن بولدى. ئۇلار بىزنىڭ زېمىننىڭ ئەتراپىنى قەدەممۇ قەدەم تارايتىۋاتقانلىقىمىزنى بىلمەمدۇ؟ ئەھۋال مۇشۇنداق ئىكەن، ئۇلار غالىپ ھېسابلىنامدۇ؟ ئى مۇھەممەد! مەن سىلەرنى پەقەت ۋەھىي ئارقىلىق ئاگاھلاندۇرىمەن دېگىن. گاسلار ئاگاھلاندۇرۇلغان چاغدا دەۋەتنى ئاڭلىمايدۇ. ئى مۇشرىكلار! سىلەر سەركەشلىكىڭلارنىڭ قاتتىقلىقىدىن خۇددى گاسقا ئوخشاش دەۋەتنى ئاڭلىمايسىلەر، ۋەز-نەسىھەتنى قوبۇل قىلمايسىلەر. ئەگەر ئۇلارغا پەرۋەردىگارىڭدىن ئازغىنە ئازاب يەتسىلا، ئۇلار چوقۇم، «ۋاي ئىسىت، ئاللاھنىڭ پەيغەمبىرىنى ئىنكار قىلىپ ھەقىقەتەن ئۆزىمىزگە زۇلۇم قىپتۇق» دەيدۇ. قىيامەت كۈنى بىز ئەمەللەر تارتىلىدىغان ئادالەت تارازىسىنى ئورنىتىمىز. ھېچ ئادەمگە قىلچە ئۇۋال قىلىنمايدۇ. ئەگەر ئۇنىڭ قىچا چاغلىق ئەمىلى بولسىمۇ، ئۇنى ھازىر قىلىمىز. بەندىلەرنىڭ ئەمەللىرىدىن ھېساب ئېلىشقا بىز يېتەرلىكمىز. بىز ھەقىقەتەن مۇسا بىلەن ھارۇنغا فۇرقاننى، يەنى ھەق بىلەن باتىلنى، ھالال بىلەن ھارامنى، ھىدايەت بىلەن گۇمراھلىقنى ئايرىغۇچى تەۋراتنى، نۇرنى، تەقۋادارلارغا پايدىلىنىدىغان ۋەز-نەسىھەتنى بەردۇق. تەقۋادارلارلا پەرۋەردىگارنى كۆرمەي تۇرۇپ، ئۇنىڭدىن قورقىدۇ ھەمدە ئۇلار قىيامەتنىڭ دەھشىتىدىن تىترىگۈچىلەردۇر. بۇ بىز نازىل قىلغان مۇبارەك قۇرئاندۇر. سىلەر ئۇنى ئىنكار قىلامسىلەر؟ مۇسا، ھارۇنلاردىن بۇرۇن بىز ئىبراھىمغا ھەقىقەتەن دۇنيا ۋە ئاخىرەتتە ياخشىلىق يوللىرىنى كۆرسىتىپ بېرىدىغان ھىدايەت ئاتا قىلغان ئىدۇق. بىز ئۇنىڭ پەيغەمبەرلىكىنىڭ ئەھلى ئىكەنلىكىنى بىلەتتۇق. ئۆز ۋاقتىدا ئىبراھىم كۇففارلار چوقۇنۇۋاتقان بۇتلارنى مەنسىتمەي، ئاتىسىغا ۋە قەۋمىگە، «سىلەر چوقۇنۇۋاتقان بۇ بۇتلار نېمە؟ يەنى نېمە ئۈچۈن بۇ بۇتلارغا چوقۇنىسىلەر؟ دېدى. ئۇلار ئاتا-بوۋىلىرىمىزنىڭ ئۇلارغا ئىبادەت قىلىپ كېلىۋاتقانلىقىنى بىلىمىز، يەنى ئۇلارغا ئاتا-بوۋىلىرىمىزغا تەقلىد قىلىپ چوقۇنىمىز، دېدى. ئىبراھىم، سىلەرمۇ، ئاتا-بوۋاڭلارمۇ پايدا-زىيان يەتكۈزەلمەيدىغان، ئاڭلىمايدىغان، جانسىز بۇتلارغا چوقۇنغانلىقىڭلار ئۈچۈن ھەقىقەتەن روشەن گۇمراھلىقتىسىلەر، دېدى. ئۇلار، سەن راست دەۋاتامسەن ياكى چاقچاق قىلىۋاتامسەن؟ دېدى. ئىبراھىم ئېيتتى، ئۇنداق ئەمەس، سىلەرنىڭ ئىبادەت قىلىشىڭلارغا لايىق پەرۋەردىگارىڭلار ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ پەرۋەردىگارىدۇر. ئۇلارنى ئۇ ياراتقان. مەنمۇ ئۇنىڭغا قەتئىي دەلىللەر بىلەن گۇۋاھلىق قىلغۇچىلاردىنمەن. ئاللاھ بىلەن قەسەمكى، سىلەر قايتىپ كەتكەندىن كېيىن چوقۇم بۇتلىرىڭلارنى چېقىۋېتىشنىڭ ئامالىنى قىلىمەن. ئىبراھىم بۇتلارنى چېقىپ پارچە-پارچە قىلىۋەتتى. ئۇلارنىڭ قايتىپ كېلىپ بۇتلارنى كىمنىڭ چاققانلىقىنى سورىشى ئۈچۈن پەقەت چوڭ بۇتنى چاقماي قالدۇردى. ئۇلار بايرىمىدىن قايتىپ كېلىپ بۇتلىرىنىڭ چېقىۋېتىلگەنلىكىنى كۆرۈپ، بۇتلىرىمىزنى بۇنداق قىلغان كىم؟ ئۇ ھەقىقەتەن زالىمكەن، دېدى. ئۇلارنىڭ بەزىسى، ئىبراھىم ئاتلىق بىر يىگىتنىڭ ئۇلارنى ئەيىبلىگەنلىكىنى ئاڭلىغان ئىدۇق، يەنە شۇ قىلغان بولۇشى مۇمكىن، دېدى. ئۇلار يەنە نەمرۇد ۋە ئۇنىڭ قەۋمىنىڭ چوڭلىرى، ئىبراھىمنى كىشىلەرنىڭ ئالدىغا ئېلىپ كېلىڭلار، ئىبراھىمنىڭ بۇتلارنى ئەيىبلىگەنلىكىگە ئۇلار گۇۋاھلىق بەرسۇن، دېدى. ئۇلار، ئى ئىبراھىم، بۇتلىرىمىزنى مۇشۇنداق قىلغان سەنمۇ؟ دېدى. ئىبراھىم، ياق، بەلكى ئۇلارنىڭ مۇنۇ چوڭى شۇنداق قىلغان. ئەگەر ئۇلار سۆزلىيەلىسە، كىمنىڭ چاققانلىقىنى ئۇلارنىڭ ئۆزلىرىدىن سوراپ بېقىڭلار، دېدى. ئۇلار بىر-بىرىنى ئەيىبلەپ، سىلەر بۇتلارغا چوقۇنۇشتا ھەقىقەتەن زالىمسىلەر، دېدى. ئاندىن ئۇلار خىجالەتچىلىكتىن باشلىرىنى تۆۋەن سېلىپ، ئۇلارنىڭ گەپ قىلالمايدىغانلىقىنى سەن ئوبدان بىلىسەنغۇ، دېدى. ئىبراھىم ئېيتتى، سىلەر ئاللاھنى قويۇپ سىلەرگە ھېچ پايدا يەتكۈزەلمەيدىغان ۋە زىيانمۇ يەتكۈزەلمەيدىغان نەرسىگە چوقۇنامسىلەر؟ سىلەرگە ۋە ئاللاھنى قويۇپ سىلەر چوقۇنۇۋاتقان بۇتلارغا تۈفى! سىلەر چۈشەنمەمسىلەر؟ ئۇلار ئېيتتى، ئىبراھىمنى كۆيدۈرۈڭلار، ئىلاھلىرىڭلارغا ياردەم بېرىڭلار، ئەگەر ئۇلارغا ھەقىقىي ياردەم بەرمەكچى بولساڭلار. بىز ئوتقا، ئى ئوت، ئىبراھىمغا سالقىن ۋە ئامانلىق بەخش ئېتىدىغان بولۇپ بەرگىن، دېدۇق. ئۇلار ئىبراھىمغا زىيانكەشلىك قىلماقچى بولدى. بىز ئۇلارنى ئەڭ زىيان تارتقۇچىلار قىلدۇق. بىز ئىبراھىم بىلەن لوتنى قۇتقۇزدۇق. ئۇلارنى بىز ئەھلى جاھان ئۈچۈن بەرىكەتلىك قىلغان زېمىنغا كۆچۈردۇق. بىز ئۇنىڭغا، يەنى ئىبراھىمغا ئىسھاقنى بەردۇق. ئۇ پەرۋەردىگارىدىن سورىمىسىمۇ، يەقۇبنى ئوشۇق بەردۇق. يەنى يەقۇب ئەلەيھىسسالامنى نەۋرە قىلىپ ياكى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ تەلىپىدىن زىيادە قىلىپ بەردۇق. ئۇلارنىڭ ھەممىسىنى ياخشى ئادەملەر قىلدۇق. ئۇلارنى بىزنىڭ ئەمرىمىز بويىچە كىشىلەرنى بىزنىڭ دىنىمىزغا يېتەكلەيدىغان پېشۋالار، يەنى پەيغەمبەرلەر قىلدۇق. ئۇلارغا بىز ياخشى ئىشلارنى قىلىشنى، ناماز ئوقۇشنى، زاكات بېرىشنى ۋەھىي قىلدۇق. ئۇلار بىزگە خالىس ئىبادەت قىلاتتى. لوتقا پەيغەمبەرلىكنى ۋە ئىلىمنى ئاتا قىلدۇق. لوت ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتقان، ئەگەشكەن ۋە ئۇنىڭ بىلەن ھىجرەت قىلغان ئىدى. ئۇنى ئاھالىسى بەچچىۋازلىق، قاراقچىلىق قاتارلىق يامان ئىشلارنى قىلىدىغان شەھەردىن قۇتقۇزدۇق. ھەقىقەتەن ئۇلار يامان، پاسىق قەۋم ئىدى. بىز ئۇنى رەھمىتىمىز دائىرىسىگە كىرگۈزدۇق. ئۇ ھەقىقەتەن ياخشىلاردىن ئىدى. نۇھنىڭ قىسسىسىنى بايان قىلغىن. ئۆز ۋاقتىدا ئۇ مەزكۇر پەيغەمبەرلەردىن بۇرۇن قەۋمىگە، پەرۋەردىگارىم، يەر يۈزىدە كۇففارلاردىن بىرنىمۇ قويمىغىن دەپ بەددۇئا قىلغان ئىدى. بىز ئۇنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلدۇق. ئۇنى ۋە ئۇنىڭ ئائىلىسىدىكىلەرنى ۋە ئۇنىڭ بىلەن بىللە بولغان مۆمىنلەرنى بۈيۈك بالادىن، يەنى توپان بالاسىدا غەرق بولۇشتىن قۇتقۇزدۇق. بىزنىڭ ئايەتلىرىمىزنى ئىنكار قىلغان قەۋمگە قارشى ئۇنىڭغا ياردەم بەردۇق. ئۇلار ھەقىقەتەن يامان قەۋم ئىدى، ئۇلارنىڭ بىرىنىمۇ قويماي ھەممىسىنى غەرق قىلدۇق. داۋۇت بىلەن سۇلايماننىڭ قىسسىسىنى بايان قىلغىن. ئۆز ۋاقتىدا بىر قەۋمنىڭ قويى كېچىسى زىرائەتنى يەپ بۇزۇۋەتكەندە، ئۇ ئىككىسى زىرائەت توغرىسىدا ھۆكۈم چىقارغان ئىدى. ئۇلارنىڭ ھۆكۈمىگە بىز شاھىت ئىدۇق. قانداق ھۆكۈم قىلىشنى بىز سۇلايمانغا بىلدۈردۇق. ئۇلارنىڭ ھەر بىرىگە ھېكمەتنى ۋە ئىلىمنى ئاتا قىلدۇق. تاغلارنى، قۇشلارنى داۋۇت بىلەن تەسبىھ ئېيتىشقا بويسۇندۇرۇپ بەردۇق. شۇنداق قىلىشقا بىز قادىر ئىدۇق. جەڭلەردە سىلەرنى يارىدار بولۇشتىن ساقلاش مەقسىتىدە داۋۇتقا سىلەر ئۈچۈن ساۋۇت ياساشنى ئۆگەتتۇق. سىلەر بۇنىڭغا شۈكۈر قىلامسىلەر؟ يەنى شۈكۈر قىلىڭلار ۋە نېمەتنىڭ قەدرىنى بىلىڭلار. سۇلايمانغا قاتتىق چىقىدىغان شامالنى بويسۇندۇرۇپ بەردۇق. شامال سۇلايماننىڭ ئەمرى بويىچە بىز بەرىكەتلىك قىلغان زېمىنغا، يەنى شامغا باراتتى. بىز ھەممىنى بىلگۈچىمىز. سۇلايمانغا يەنە بىر قىسىم شەيتانلارنى بويسۇندۇرۇپ بەردۇق. ئۇلار دېڭىزلارغا چۆكۈپ، ئۇنىڭغا ئۈنچە-مارجان گۆھەرلەرنى سۈزۈپ چىقاتتى. ئۇلار يەنە شەھەرلەرنى، ئېگىز سارايلارنى سېلىشتەك باشقا ئىشلارنىمۇ قىلاتتى. بىز ئۇلارنى سۇلايماننىڭ ئىتائىتىدىن چىقىشتىن ساقلايتتۇق. ئەييۇبنىڭ قىسسىسىنى بايان قىلغىن. ئۆز ۋاقتىدا ئۇ پەرۋەردىگارىغا: «ھەقىقەتەن مېنى بالا، يەنى قاتتىق كېسەل ئورىۋالدى. سەن ئەڭ مەرھەمەتلىكسەن» دەپ دۇئا قىلدى. ئۇنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلدۇق. ئۇنىڭ بېشىغا كەلگەن بالانى كۆتۈرۈۋەتتۇق. ئۇنىڭغا رەھىم قىلغانلىقىمىز، ئىبادەت قىلغۇچىلارغا ئىبرەت قىلغانلىقىمىز ئۈچۈن ئۇنىڭغا ئائىلىسىنى ۋە ئۇنىڭغا ئوخشاش بىر باراۋەرنى زىيادە ئاتا قىلدۇق. ئىسمائىل، ئىدرىس ۋە زۇلكىفىللارنىڭ قىسسىسىنى بايان قىلغىن. ئۇلارنىڭ ھەممىسى سەۋرلىك ئىدى. يەنى ئاللاھقا ئىبادەت قىلىشتا چىداملىق ئىدى ۋە گۇناھلار ئالدىدا ئۆزلىرىنى تۇتۇۋالاتتى. ئۇلارنى رەھمىتىمىز دائىرىسىگە كىرگۈزدۇق. ئۇلار ھەقىقەتەن ياخشىلاردىن ئىدى. يۇنۇسنىڭ قىسسىسىنى بايان قىلغىن. ئۆز ۋاقتىدا ئۇ قەۋمىنىڭ ئىمان ئېيتمىغانلىقىدىن خاپا بولۇپ، شەھەردىن چىقىپ كەتكەن ئىدى. ئۇ بىزنى بېلىقنىڭ قارنىدا ئۆزىنى سىقمايدۇ دەپ ئويلىدى. ئۇ قاراڭغۇلۇقتا، يەنى بېلىقنىڭ قارنىدا: «پەرۋەردىگارىم، سەندىن بۆلەك ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر. سەن جىمى كەمچىلىكلەردىن پاكتۇرسەن. مەن ھەقىقەتەن ئۆز نەپسىمگە زۇلۇم قىلغۇچىلاردىن بولدۇم» دەپ نىدا قىلدى. ئۇنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلدۇق. ئۇنى بېلىق يۇتقان چاغدىكى غەمدىن خالاس قىلدۇق. شۇنىڭدەك مۆمىنلەرنى ئېغىرچىلىقلاردىن خالاس تاپقۇزىمىز. زەكەرىيانىڭ قىسسىسىنى بايان قىلغىن. ئۆز ۋاقتىدا ئۇ: «ئى پەرۋەردىگارىم، مېنى بالىسىز، ۋارىسسىز يالغۇز قويمىساڭ. سەن ئەڭ ياخشى ۋارىستۇرسەن، يەنى ھەممە ئادەم ئۆلىدۇ، سەنلا باقىي قالىسەن» دەپ نىدا قىلدى. بىز ئۇنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلدۇق. ئۇنىڭغا يەھيانى ئاتا قىلدۇق. ئۇنىڭغا خوتۇنىنى تۇغىدىغان قىلىپ بەردۇق. يۇقىرىقى پەيغەمبەرلەرنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىشىمىز شۇنىڭ ئۈچۈن ئىدىكى، ئۇلار ياخشى ئىشلارنى قىلىشقا ئالدىرايتتى. رەھمىتىمىزنى ئۈمىد قىلىپ، ئازابىمىزدىن قورقۇپ، بىزگە دۇئا قىلاتتى. بىزگە كەمتەرلىك بىلەن ئىبادەت قىلاتتى. نومۇسىنى ساقلىغان ئايالنىڭ، يەنى مەريەمنىڭ قىسسىسىنى بايان قىلغىن. ئۇنىڭغا بىزنىڭ تەرىپىمىزدىن بولغان روھنى پۈۋلىدۇق. پۈۋلەنگەن روھ ئۇنىڭ ئىچىگە كىرىپ، ئۇ ئىساغا ھامىلىدار بولدى. ئۇنى، يەنى ئوغلىنى، يەنى ئىسا بىلەن مەريەمنى ئەھلى جاھان ئۈچۈن بىزنىڭ قۇدرىتىمىزنى كۆرسىتىدىغان دەلىل قىلدۇق. ئى ئىنسانلار! سىلەرنىڭ دىنىڭلار ھەقىقەتەن بىر دىندۇر. مەن سىلەرنىڭ پەرۋەردىگارىڭلاردۇرمەن. ماڭىلا ئىبادەت قىلىڭلار. ئۇلار دىندا ئىختىلاپ قىلىشىپ، پىرقە-پىرقىلەرگە بۆلۈنۈپ كەتتى. ھەممىسى بىزنىڭ دەرگاھىمىزغا قايتقۇچىدۇر. كىمكى مۆمىن بولۇپ ياخشى ئەمەللەرنى قىلىدىكەن، ئۇنىڭ ئەمەلىنىڭ ساۋابى زايە كەتمەيدۇ. ئۇنىڭ ئەمىلىنى چوقۇم خاتىرىلەپ قويىمىز. بىز ھالاك قىلغان شەھەر ئاھالىسىنىڭ دۇنياغا قايتىشى مۇمكىن ئەمەس. يەجۈج-مەجۈج توسمىسى ئېچىۋېتىلگەندە، ئۇلار زېمىننىڭ ھەر بىر تۆپىلىكىدىن ئالدىراپ چىقىپ كېلىدۇ. راست ۋەدە، يەنى قىيامەتنىڭ ۋاقتى يېقىنلاشتى. ئۇ كۈندە كاپىرلارنىڭ كۆزلىرى چەكچىيىپ قالىدۇ. ئۇلار: «ۋاي ئىسىت، بۇنىڭدىن بىز غەپلەتتە قاپتۇق، بەلكىم بىز ئۆزىمىزگە زۇلۇم قىپتۇق» دېيىشىدۇ. ئى مۇشرىكلار! ھەقىقەتەن سىلەر ئاللاھنى قويۇپ ئىبادەت قىلغان نەرسەڭلار بىلەن دوزاخقا يېقىلغۇ بولىسىلەر. سىلەر دوزاخقا كىرىسىلەر. ئەگەر سىلەر ئىبادەت قىلىۋاتقان مەبۇدلار ئىلاھلار بولىدىغان بولسا، دوزاخقا كىرمىگەن بولاتتى. ئىبادەت قىلغۇچى ۋە ئىبادەت قىلىنغۇچىلارنىڭ ھەممىسى دوزاختا مەڭگۈ قالىدۇ. ئۇلار دوزاختا ھەمىشە پەرياد چېكىدۇ. ئازابنىڭ قاتتىقلىقىدىن ئۇلار دوزاختا ھېچ نەرسىنى ئاڭلىمايدۇ. بىز تەرەپتىن بېرىلگەن بەخت-سائادەتكە تېگىشلىك بولغانلار، يەنى تائەت-ئىبادەتكە تەۋپىق بېرىلىپ، توغرا يولدا ئىبادەت قىلغان سائادەتمەن بەندىلەر دوزاختىن يىراق قىلىنىدۇ. ئۇلار دوزاخنىڭ شەپىسىنى ئاڭلىمايدۇ. كۆڭلى تارتقان نازۇنېمەتلەر ئىچىدە مەڭگۈ قالىدۇ. چوڭ قورقۇنچ، يەنى قىيامەتنىڭ دەھشىتى ئۇلارنى قايغۇغا سالالمايدۇ. پەرىشتىلەر: «ئاللاھ سىلەرگە ۋەدە قىلغان كۈن مۇشۇ» دەپ، ئۇلارنى جەننەتنىڭ دەرۋازىلىرى ئالدىدا قارشى ئالىدۇ. ئۇ كۈندە ئاسماننى پۈتۈكچە خەت يېزىلغان قەغەزنى يۆگىگەندەك يۆگەيمىز. مەخلۇقاتلارنى دەسلەپتە قانداق ياراتقان بولساق، شۇ ھالىدا ئەسلىگە قايتۇرىمىز. بۇ بىز ئۈستىمىزگە ئالغان ۋەدىدۇر. ئۇنى چوقۇم ئىشقا ئاشۇرىمىز. بىز لەۋھۇل مەھپۇزدا ئەزەلىدە يازغاندىن كېيىن، داۋۇتقا نازىل قىلىنغان زەبۇردا زېمىنغا ھەقىقەتەن مېنىڭ ياخشى، يەنى ۋارىسلىق قىلىشقا لاياقەتلىك بەندىلىرىم ۋارىسلىق قىلىدۇ دەپ يازدۇق. بۇ قۇرئاندا ئاللاھقا ئىبادەت قىلغۇچى قەۋم ئۈچۈن خەۋەرلەر، ۋەز-نەسىھەتلەردىن ئەلبەتتە يېتەرلىك بار. ئى مۇھەممەد! سېنى بىز پۈتۈن ئەھلى جاھان ئۈچۈن پەقەت رەھمەت قىپلا ئەۋەتتۇق. ئى مۇھەممەد! مۇشرىكلارغا ماڭا ۋەھىي قىلىندىكى، سىلەرنىڭ ئىلاھىڭلار بىر ئىلاھتۇر. سىلەر بويسۇنمامسىلەر؟ دېگىن. ئەگەر ئۇلار يۈز ئۆرۈسە، ئېيتقىنكى، مەن سىلەرگە ھەقىقەتنى ھېچ كىشىنى ئايرىماستىن ئوخشاش ئۇقتۇردۇم. سىلەرگە ۋەدە قىلىنغان ئازاب يېقىنمۇ، يىراقمۇ ئۇقمايمەن. ئاللا ھەقىقەتەن ئاشكارا سۆزنىمۇ، سىلەرنىڭ يوشۇرغانلىرىڭلارنىمۇ بىلىپ تۇرىدۇ. بىلمەمسەنكى، ئۇ يەنە سىلەرگە بېرىلىدىغان جازانىڭ كېچىكىشى سىلەر ئۈچۈن سىناق ۋە ۋاقىتلىق پايدىلىنىش بولۇشى مۇمكىن. پەيغەمبەر ئېيتتى: پەرۋەردىگارىم، مېنىڭ بىلەن مەككە كۇففارلىرىنىڭ ئارىسىدا ئادىللىق بىلەن ھۆكۈم چىقارغىن. بىزنىڭ پەرۋەردىگارىمىز مەرھەمەتلىك ئاللاھتۇر. سىلەرنىڭ بۆھتان سۆزلىرىڭلارغا قارشى ئاللاھتىن ياردەم تىلەيمەن.